جواب کو ممتاز ڈسٹرکٹ ناظم سے بات کرو یا سپورٹس چیئرمین سے اگر ناس تو کمانیٹنگ دغاو یا تاسو تاسو خبر اچھے میں اس کے دی کٹ کا دی جواب آنے مومنی امت میں دا فیک سگنیچرز دغا لا اوسم پینڈنگ پروتے ولی سا انکواری اوشا دا انکواری چا کرے دا انکواری ممتاز خی دا چا کرے دا او دا ستاسو لمسم دا تفصیل چی کم خی دا تفصیل نہیں رستم تاسو چکلا دلتا نازد سے جو تفصیل ہوئے مگواتے کافیانے راکے نو تاسو پس وجہ بانے چیارہ رہے کہ جمشید سے بلومرات کو نفاق وجہ بانے تاسو آتا مگو جمشید سے بانے ایس اعتراض دیشتا جو چیف گیسٹ برات رہو ہر سوک چرات رہو آپ ملمو اعتراض دیشتا اعتراض زمونگا پا طریقہ کار دے دا اسم چیسی گا نا باورو نا دا کو نازد سے برستنی اجلاس کے باورو لی تاسو پکار دے چھے دے ٹول ہاؤس دا باقی دا دی کافی آنے ورکے تفصیل ورکے چھے 25 لاکھ پہ یو گالا 25 لاکھ پہ یو پروگرام بانے 50-50 ہزار پہ یو پروگرام بانے تاسو ہاؤس چھے دے مطمئن کئی نیو مطمئن مونگنا باقی دا تاسو ریٹن کول نہ راکوئی اور ہر سے چھے تاسو پہ دی یوت گادا بانی یا پا دی پروگرام انو بانی لگو لی دی تاسو پروگرام کے دے گونتا تاوستا پتا پا دی بانی یوت والا چی دے پا دی بار روا تل آگئی پا پروگرام انو کل آگئی بیام وی چی مونگ با پا دی دا پارا با زو پا پیشار پریس کلپ تا شوبرا چوک تا تاسو پا دا سی اتمنان بخش داگا ندور کر یو ٹی وی پروگرام کے تاسو آگا جواب ورکو چھو مونگا ٹول فانڈوں نے استعمال شیوی دی دا دینن نوشین بی بی او دا نیلائی بی بی ستاسو دا آگا جواب نفیو کا چیارا فانڈوں نے نیدی استعمال شیوی دا گا زمونگا مرگری نن دا دلی سی ثبوت تے سونا ستاسو 56 مرگرو کے 58 مرگرو کے سونا راغلی دی زکا تاسو سنجیدے نے اخبر پروگرامونی کے اخبر لاغکے تاسو چھ دے مونگلا باقیدہ تفصیلی رپورٹ سبانی اجلاس کے راکے دا سپورٹس فانڈ بانے تاسو چھ سنگم دغنہ گولی دی بلا امین دادا سے چھ سنگا جڑاو کا دا ستاسو حکومت دے اور اجی دا تاسو زبرا زمان زلی سر تعلق دے برا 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 ڈسپینسر کا دری نشتہ ڈاکٹر کا دری نشتہ اور خوڑا زمونگا چھے دے سلور کونسلوں بانے مشتمل علاقہ دا لاغی دپارا چھے دے خبرہ با کھو دا ستاسو فارد دے دا زمان فارد دے چھے دا آگے نشاندے کھو دا ستاسو برای ستاس دا خبرہ کھو زد تاسو بانے خام خام دا ستاسو مرگری کئی لگیا دی دی خیان دے چھے کم خبرہ کھا دا ستاسو مرگری دی دا جڑا چھے خبرہ با آو رہے بلا دا دل تک یو مسئلہ شروع شوی دا دے تجاوزات کو بارک دے طول لمخی خوبزہ محسن عبیب صاحب تبا خراج تحسین پیش کون چی آگا فراج منصبی کے چی کم طریقے سر آگا ادا کولو او دا آگا لارکی رکاوٹ یو دیر زیموار سڑے دا حکومت جوڑے دو اوال تک جس سے جواب آگا تا ملاو شو محسن عبیب صاحب دا خراج تحسین قابل دے اوسا پا
په خشت روډ باندې دا مسله تاسو په کار دی ډیسټریکټ ناظم صاحب چې دی کے پی ہائی وے اتھارٹی سر کینے دا مسئلے چی دے پوش اسلوبائی سر حال کے نن چی دے دو نیم سو دکانداران ہوتا دا تجاوزات و بارا کے نوٹس ملاو شوئے دے مونگا داوائی زلوم بیم داوائی تجاوزات خلافی خو یو طریقہ کار مطابق دے چی سنگا آگئی نوٹس والکائی پکار دے چی آگئی نوٹس دوران کے آغای سڑے را لگی چی بھائی تاسو ناپ تولو که استادان نخواد استادان نخواد استادان دلتا که تا 10 فوٹا را مخیشه تا 2 فوٹا را مخیشه تا 15 فوٹا را مخیشه وی آل تا دے آغا نخواد لگی اور تا دوائی چی دا استاد اور رضو 15 رضو نوٹس شو کدا تا لگر نکن ہم ستا رسک انکاس مانی ستا پا پیسو بانی با ہم دامون لرکن بیا با آغا خامخار لرکی زکر دلتا که خدا نا پی او پڑا لکا خلق نی دا نن هم ستاسو گریوان ترازی لگیا دی هم ستاسو مرگی دی پا دی دغا که خیش کرد